میں پرچم گھن کے آیا، او فرید نہیں کھڑا، پولیس والا، جے کوں گھروں دال منگدے پاوے تے نندر آ ویندی ہے۔ اوں میݙی اتھاں بے عزتی کیتی، میں ولا AIN 8654 دا سینئر صحافی وی ہاں۔ اچھا۔ ہیں چوٹی دے وچ میں رہوݨ والا ہاں۔ اے سارے دے سارے جتنا انتظامیہ کھڑی ہے، میکوں ساری دی ساری اے ڄاݨدی ہے۔ اچھا۔ لیکن اے عزت کہیں دی نہیں کریندے۔ میں اے سی صاحب کوں آکھساں، خاص طور دے اتے مہربانی کر کے اے جتنا انتظامیہ اتھوں دی تحصیل کوٹ چھٹے دی کوں ساری دی ساری کوں چینج کر ݙے۔ اچھا، نہ، اے لوگ لائناں نہیں بݨاوݨ، او تے تنگ تھی ویندن۔ او انکل، اے صرف ڈرامے بازی بݨائی کھڑن، کہیں کوں کشے نہیں ݙیوݨی۔ ٻئے بندے دی بے عزتی کر کے تے اونکوں تھپ مار ݙتے فرید۔ اچھا۔ اے ساݙی انتظامیہ ساݙی حفاظت کرݨ واسطے آئی کھڑی ہے یا ساکوں بے عزت کرݨ واسطے آئی کھڑی ہے؟ 10 کلو اٹا ݙیون، اوندے بعد دھیریں بھیݨیں ساݙا مزید بے عزت تھیاں ودیاں، تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ انہیں کیڑھا ساݙے نال اچھا کم کیتے؟ سارے کوں بے غیرت بݨائی کھڑے نے، سارا کجھ، ہر کوئی ہکو جیہا ہے۔ نہ شریف رہ ڳئے، نہ کمینے دا پتہ لڳدے، سارے اوباش ہن اتھاں، حقدار ٻہوں گھٹ ہن۔ جتنا وی ہن ڈرامے باز، انہیں دے اپݨے او کیا ہوندن، سلیپر سیل، جنہیں کوں اساں سہولت کار آہدوں، اٹا علیحدہ ڈھووݨ والے، مجھاں میاں علیحدہ ڈھووݨ۔ میکوں پتہ کائے نہیں، میں ہیں شہر دے وچ رہنا، میں 28 سال ہیں شہر دے وچ گزاری ٻیٹھاں۔ میں کیڑھا ادارہ ہے جیں کوں میں نہیں ڄاݨدا یا او میکوں نہیں ڄاݨدے۔ اچھا، ہݨ کیا کرن کیا اے رضا؟ کم از کم انہیں کوں حیا ہووݨا چاہیدا ہے۔ عورتاں آیاں کھڑن، پہلے تے انہیں کوں فارغ کرن۔ عورتاں تے علیحدہ لڳا کرن۔ کائے نہیں، سارا ڈرامہ ہے، ونڄ ݙیکھو۔ جیڑھا ہے نا تعلق دار، ݙو چار خوشامتی جنہیں دے یار ہن، او اٹے ہی گھندے پن، سارا کجھ کریندے پن۔ ورنہ سارے دے سارے اساں رنگے شریف آدمی ودن تے ہتھوں انہیں کوں بے عزت کرݨ واسطے۔ ایندی اوقات کیا ہے؟ اے ساݙے محافظ نہیں۔ اے میں نا اڄ انہیں کنے بدمعاشیں کنے ساکوں ݙر نہیں لڳدا، جیڑھا ساکوں چوٹی دی پولیس کنے، خاص طور تے ہیں بندے کنے ݙر لڳدا ہے۔ اچھا۔ جی ہاں۔